بسم الله الرحمن الرحيم كلانتي وعن ذي الهانتين باخيارتا إيا صاحب بدا هودا نقلا سعودا ومركلي سودو وادا أيان إذن ليا هاي محالا قدبون مدحويني موسى بيه عبدي لبدا الدرانسي متك أيو دوران دونا أما لبدا الدران إهوريال مدحويني موسى بيه عبدي متك أيو دوران دونا بلا دام بل بلاريو شركي اي كوياشين مغالدا لاسعانود اودياشا اما بولشادا كودقن مغالدا لاسعانود يو غودهانبا غوبلكا سول واخ غرادكودا ايا واخا لغا سو ساراي غوامو اد اوميسان علوس او رونتي ان خراادكودا لا ودا دريميو غواماداسي واخا كاميدها ان عيدانكا سوماليلان يا مامولكا سوماليلان غودهانبا oo ka baxo sida ugu dhaqsaha badan gobolada SSC ma arba damille maana tu fidle wa go'an aad u miisan culus wa go'an aad u khalaad wa go'an yaani dhinaca uu ka soo baxayna ay ku muujinayaan culayska ay dareemayaan iyo meesha ay u socdaan sidoo kale wa go'an ku qalafsan aanay qaadan karin aad ugu kharaad kuwa loo diray dadku isma sara go'aankan waxa loo diray Muuse Biixe Cabdi madaxweynaha Soomaaliland isaga ayaa si toos ah loogu diray hadii xitaa aan la magacaabin isaga ayuu si toos ah ugu socdaa waayo isaga ayaa madaxweynihi oo ay taladu ka go'daa isaga ayaa xukuma Soomaaliland ciidanka iyo maamulka jooga SSC isaga ayay hoos yimaadaan tan aya marka waxayna tuusinaysa wax meesha yalla relas aanood iyo musabbihi yaani hardankoodu hadda ayaa waxa u muuqda inuu galay marxaladii ugu adkayd xisool mowqifka iyo go'aanka ay qaateen waxa uu noqday inay guuraan geedi xinjirale ma aysa qarinin ما أين الليح ليحنن قرادادو دا كوهو قاميني ودا ياشي داقنكا سرادين تودي اسم مدي والا سويميد والا ودا قاتين ميد مقان ايا ميد شوغا با وحا اي قاتين اني قوران جي دي حنشيرالي وحا كو باقين سيدا اوغو داق ساحب بادن ان مامول ايا عيدان بلوغا بحو يدون لكالي خريبين اول هرا عيدان مدو هبا حان ayaa u maaragtay codku aha laakiin shirweynihii shalay ayaa waxa uu soo kordhiyay ciidan iyo maamulba hanaga baxaan muddo kooban oo waliba muddo shariica hanaga baxaan okay muuse marka maxaa la gudboon madaxweyne muuse biixe cabdi waxa hor yaala laba qodob oo adag ma uu qaadan karo kana ma uu qaadan karo si loo joogana lama yaqaano maxay yihiin marka labada qodob ee ay tahay in uu kala doorto madaxweyne Muuse Biixe Cabdi waa laba qodob oo mid waliba qalleefkiisa iyo kharaarkiisa uu leeyahay laakiin u baahan nin qaadan kara marka uu qaatana yacni sababayn kara labada go'aan ee aan cid kale laga sugeynin ee Muuse kaliya laga sugayo waa dagaal iyo bixitaan wax ka dhahay male inuu dagaal ku dhawaaqo oo uu qaato go'aankama dambaysa oo isaga iyo Resol iyo Senag iyo SSC ay ku kala baxayaan oo midi uu saaxada kaga baxo ilaa war kale ma yeelo hadda iyo inuu qaato go'aan oo ay wixii ka yaalay uu ka haysto meel dhexe oo la istaaga male meel dhexe oo lagu hakada male geed dhexe oo la harsado male guri lagu sii hoyda male wa imma inaad dagaal ku baaqdo wa imma inaad baxdo إما الحرب وإما الخروج وحكا دحيه أو كلا
ما اجران وانا فيلا يا موسى انو قاتي جو انكيس صابتو ني يعني ادق او وحينو يعني قلنا قاني اما او اسوغو كان موجيي اما او بلشاد اسو توسي ميلها هوغ يا هراغو اكد عان وعدارا كدiga ايو مرر بدن اسوغو كان موجيي او دادك نرباحا او دادك اريادا رسول وكو كودي تشري موسى و اداوانا يابا في الاياه يعني اباها يبا ابيهن اريان تشري هو إذا أرباح يجري، أنا هذا لأنه عازه هاي المواقف يا ملك الدوام بكي يجري، سيابك الدوام بوير، وأكوي واحد ما أنت يسيان، وحن في الأيام مركا، إنه يسود دياري لبلا بضب متكود، إريشو يا أرباح شو، ودريقي أبيه يا ووجي أي مرين مرتي وإريشة ها يا أرباح هذا يا أتكانشها ها إنه قاتو وسدي إن عدد أحد وحيري يدو يعن وبحو لباس أي أمركا أي نوكس وينا أوكي كي وين أكسن مركا موسى إنو وحيري يدو سلو سبو إنو الشيغي لأنو وحيري يدو أها ومحام كوري أهلا آيتو مرو والبا نربا حدو آي كهر ريس أو نكي آي سكوري ما دام بل إنا عقولة تورا مرر بغن ناي كفاني أو رباهين تكاقفاني oo ma aha waxaan anagu saarayo in yeena idin dibin isaga yiri marar badan oo yaani ku faanay in aabihiina uu ka adka kuwan aabayaashood marka waxaan filayaa aabihi iyo kuwan aabayaashood buu baxayna isaga iyo iyaga jooga habkii uu marka yaani ku faani jiray in uu marayna de waa filayaa oo uu maaragtay to in سمعين دون اوكي تا هدو قاتو وامدا ان كفيلينو او وعادي ويو قفكو وحو شيكتو ان با لغا فيلا اما وخي لوغا بارتي موسى او وناغ يو سومالي نيمو يو ولال نيمو يو دريس وناغ يو حالد او لدجيو كشقين يو هوراي امينا ارق umarayn ma yahatan in la arkayo okay tan kale oo ah inuu baxo waa ta ugu muhiimsan wa mid taariikhda gali doonta yaani labaduba taariikh bay noqonayaan midna waa taariikh xun midna waa taariikh wanaagsan hadii muuse wali damac ku jiro hadii muuse wali uu hunguri ka hayo sool sanaag iyo ssc waxa weeye in uu qaato amarka ka soo baxay hoggaanka bulshada SSC say tahay in intuu sida xabad kiniiniya u liqo uu maxaan ku yiraahdo in meesha uu isla leeyahay waa halkana seere idin ah xuduud dhiimayne inuu dabada dhigo marka kadibna uu ka shaqeeyo wixii la gudboon oo intu dagaal xagga iska dhigo oo bulshadii yaani arow walaal waa la bariya oo wax badan ba laga shaqeeyaa ee oo qaabkaas yaani maaratay u wajaho wixii inta aan ahayn oo aan ku sheegay maxaan ku idhaahdayto in yaani inaanay jirin sida meel dhexe oo xereguul lagu sii hoydo iyo geed la harsado iyo wax labada qodob u dhaxeeya yaani inaanay jirin baan u sheegay laakiin haddii uu isku dayo ama haddii aad isku daydo in aad ka raadiso labadaas meelood dhexdooda xilli ay xeeriyo fandhaal kala dhaceen dhan walbana aad ka fashilantay unbaad is ogaan doontaa muxuu samayn karaa ama isku dayi karaa wuxuu samayn karaa kow inuu isdhariijiyo si uu isu dhariijiyo in uu xirfad isticmaalo beeleed oo beelaha walaalaha ah ee wada degan gobolladaas sool baa la wada degan yahay sanaag baa la wada degan yahay buuhoodla la wada degan yahay ama cayn ayaa la wada degan yahay meel lagu kala soocan yahay ma jirto in beelaha uu madaxa isu geliyo gaar ahaan
بيلها إن إيري ذا كدو أود وذاك وأول بوذاك أو هاوشي لقد يقو مد بيلات حقا نقول يا إسلامارك تايتو إن عيدن كيسا كمدا أو هادنا كسو تشيدا صول إيا سناك إن أسوه القليل أو ده مجال هذا كل بني عكدة جا كل بوا صادره محام كده هايته كح وصادره إن لا عقول لا سكود ده إن ما ركت هادك لو كلا ما ركت هاي شيءته وفرسمو إنك هو استعمال كرو هدي اللي بدي تلعبه أما اللي بدي جوان أنشجني وسنمت كود سيدك دجا وقاضني واحد كليه وسمين كرو وينو عراد بيلات أبورو oo ay isku dhacaan beelaha dulbahante iyo habar jecelo oo ay birta yaani maareeytaayto in iska aslaan inta la isugu dhiibo oo la yiraahdo maxan ku yiraahdaayto ciidanka isaga la jooga ama ciidanka isagu uu xukumo ee ku sugan aaga labada beelood baa way ku jireen oo ay markaas hawshu noqoto mid beeleed oo halkan naf dhararsi uu ka raadiyo iyo inuu isticmaalo lacag oo maalin ba oday tabcaana laga hadliyo oo leeyahay Soomaaliland banahay Muuse taasi waa hoog iyo halaag ha isku deeyin waan dareemayaa labadan kale go'aan qaadashadoodu waa kugu adag yahay oo kama muuqato nin ku dhici kara ama ku dhacle kama muuqato رسول لعق لغو كلا فرفوري مكرا ايو مانت وايو واح بدن باي اوغيهين داد بدن او كلا او اي وحكي ييلي لهايين واجران لكن ما امالاين ايو مرنبا اني ادي وحكي ييلي دونان وايو هدي اي وحكي ييلا دي ووحكلا هيرك اي قارين ما ايسا قارين هدي وحكي ييلي ايان سان في لايو سنة درادت kuwa hargeysa kula jooga ama kuwa laas aanood jooga ama kuwa meel kale jooga oo inta xogaa shirimaana loo diro la yiraahdo sida uu hadla oo Soomaaliland baanahay dhaaha anaga oo reer Hebela wax macna ah oo ay soo kordhinayso ma ay jirto 15 sano oo laas aanood Soomaaliland ay ka arimin weydi dulbahanta way ka degi weydi halka way u dhaafi weydi wax walba la isku dayay in lagaga dajiyo nag la kari waa ما أمالينا يا مركا أذيغا أو أي كو قونسادين أو أذوغنا أد أتقان عدو أد أتقانو إن أي وحكا بلايان سلا درادي رولبهان تجي دي حنشيري لأي أي قوريني أما جي ديغا حنشيريها للقور أما با أغباح ديغان كودا وحكا دي حيا مالي لاباداس أيوم با كولا قدبون مد إن أد أبريدو لكن wixii kale ee maxan ku yiraahdaayto iska rafasha goor aadan maaragtaayto waxba qaban karin baa la isla gaari in Soomaaliland inteeda kalena waad si kale googoynaysa hadaad isku daydo in aad dulbahante la meereysato oo aad in wajiyo badan u isticmaasho burcaw waad waayi doontaa maxan ku yiraahdaa meelo badan oo kale aad waayi doontaa booramaad waayi doontaa ciirgaabaad waayi doontaa kadibna دلله يلا باتن كتشونو بان مالنات كسارور هر جيسا ايادان وذا حكومي دونين هادا حقامي كوحيد وحاتا هاي حوغا حور لكن مر واحد قاري دونتا امر كاغو اقل كادقنت هاي اوسا دافين ورين امدا حوينا اتشايقان ايسو وايو بلشادن ويكو اركان وينا كلاسو عدان hadafka iyo ujeedada aad leedahayna way dareemayaan aniga rabana ma soconayso adduunka meel yaani ay ka shaqeyso ana raba amarkayga soconaya ee nidaam iyo sharci iyo laguma kala soconayo aniga naciibkayga iyo jacaylkayga sharciya ma ku shaqeynayso wallahi ku shaqeyn mayso oo billahi ku shaqeyn mayso miyirso waan filayaa in kugu filan inaad aragtay wax yar baad ka aragtay rag لكن ستو سمرك اللي سوى جهو ما أمالينا يو إن آت محانكو لهذا يتو رق
اللفظ لينكرتو وايو وحاجيبا أدون قارن فلتن رج أياد لما يستطيع عرضا دي يعيل كاقي إيو محاوك هنفر كاقي إيو وحيبا محابد لك قاري قوب دقال إذا عداها هورتو دا أياد كود لما يستطيع وحالا ليا وحي عراها عمكو لايا هاي مركة سومالي لان واد بقدر تي سومالي لان دبودا عياد وكين تي سومالي لان كوا اندالا آنتا كوغوتا غيريا ما كفكريان مسالح دودا أفر تكو تاغيريسا أفر أمبا كما بدنئ أفر هاي كوغو راعضي ياكو تاغيريسا أفر تاس ها أمبا رينين إن أي وحكو تاري دونا وايو مركا حالدو أي نئدة قادو رجوا إسيقانا ولا إسيقانا لا يسمع ما ركتايتو نقول موقف بولية كوا مركضتك كوا عايا كوا محن كوا رهلايتو إن أفلج هذا أو هست إن أي كوجود دفاعيان كوا أن أغلق إيا ركتدا لهين أن كقيمين كرين واحد هذا بعديك كوجود جوان يين كهو لالين سومالي لان او واحد اركي دونتا موسو ما انتا سول ايا سناك ايا عين ايا كابا حي ايه برعانا بناكا ايو بحضي بوربانا بناكا ايو بحضي اذيو او اون محاقو لها حافظي شعبك ايو اللحية لاباتنكا شوكرا ريح تاقن وعن كولايا هاي مركا مير سو ما انكو هاكو سو ديقو سومالي لان انتا اد او قيستي كبادن ها اسي قيستني واد كلا فرفرت واد كلا دادسي واد اسكودرتي واد كلا دشي حافظ حافظ هاي ستمرها واد لأوغي هاي واح لقرن كرم معها اذيقا ايا مركا افرتا عيدا لعقتا كوسي ساهي من نقون دونا سومالي الله من نقون دونا سومالي الله سومالي الله رقي لها ويتشوغان لكن واح بضن بحيرين ايان سومالي الله ملكي لياشي دي ويتشوغان لكن واح بدن أي أدل قادنا يان مركا انت فاهمتو ود واح بدن أذيك النفط الكاواد هاللي سي اسكود دا إنا اسدبق قبطو ما انت سومالي اللان هاللان ما يريسن هانا أقدرين انتاس أيان شعلا هاي إنان كسو كوبو إن فرينت دا قابن إنان أدري مصبيحي عبدي إن خلاصك إيو جودهام با إس سينا يجنا وحلاه هاي موسل لبضع موقف بالجس وجيا إن وحي قد حي أولي ما دنا ده كله وأركي دونتان إذن كونك إيو ولا تني ماذا إن مر ولبا كحجة سن بتقولي أنا وبحنا وقباقة كوع العلية ده خبرات ل ده وناك ده كي وناك سنة خبرات لها أهل خير كها أهل حكمة ها مارك تايتو ها كوي يعني عقلك إيو لقوته مي جرات كبوات شو جان برعو إيه هالجيسة إيو مال والبوات شو جانه إن قيل دانت إن كوا أقدر أور نكن نكلا بتبادية ده وانفلا يا عقاش يا عقلك برعو إيه هالجيسة إيه بربرة إيو محن كوا هذا يتو ديجا مدرس ولكنه نول إيه هاي أي فهم إياه أنا لما هذا ليه كوا موسى ويقان سومالي لان أما كوا سومالي لان إساق ويقان لما هذا ليه مرنا بلما هذا ليه قف موسى ويقان سومالي لان أما سومالي لان موسى ويقان أما موسى ويقان سومالي لان سومالي لان إساق ويقان لما هذا ليه ذلك قرش هذا لي فهم كله وها أن كهر لي دريمي كرا أيان لا هذا ليه او مدكر كا او دريمي كرا واحا سو سعودا نما واحا شوه قرانين باليري واحا سو سعودا ما قران كرا سومالي لان عاي ايا افلقادو لغمان ديسين اي عقلي ايو عرقتي ايا لغو ديسين كي ايا لاربا اي لغو بدباديو داد كي مرك اهل كاوها وناقا ايو حكمت ايا حكمت دا وأنا الدور كذا قاطع إنك استوى أن أجا هاي إن أنا فرصة داسي هذا
معانكو لها ذاية الصورة قلقوا أهينا هذا نوا إنا إسكود ديان وايو وحي الأوغا أيام مرنك حسبيادة إيا موسى مركو تاقنا الله يسلام مري أولياشي هقاملتي سلادينتي عد كاستي أو وحقون قناعصاتو علماء الدين سوى البنت اللي يالي واتي موسى لكري واي ما أنتنا ما أم لينا يئن لكري لكن تنو تي أو كرماها وكدر أنت تنو وجدح نشير له وجدح نشير له إيجو ولاش الصوماليات إن لك لبت بديار هنا وواجبوي سر أدراد يان موسى الله برنن موسى هلاك بوك صعدا ونأكل صعدا جد كوكس على وجد هرقي بدن وضد وهاي وضد قلحها بدنيد جد كوارف وضد دريبنا وديري هاي سن لوجا صن قن الله ما جرنا يو سن مركل لوجا بتبادو كهرتك بيلا ده هاي وإن كهرتك أي سميان وعقلي يو عقاشي يو ويلك يو حجرك وإن أي تليان كوي تلينش أناكو قولت دي سومالي لان وحي نقطي يعني واح كلاي نقطي دان إياغا فرين تودر لها صابتو مر والبواكا قرب تاغن إن سليمان محمود موسى بيحي واح كستو قاتنا وانكو راعي انبو ماركتايت وقب حيا هذا الكاسا نور دهان لبادين إذن إرسان دونتا لبادين لبدين ولا تكتة ودين عبادو بذاتين ومانت إن محن كورة هلايتو ده إلهي باهيا إن أجشة يودك لكن سيدي اللجوية قاني عمريني وات سوق هذاتين إنتي سيدي بدني إلهي بقرن يا واحدين هري لكن سيدا أنا قاني إن طريقة وات بناين إنسان أما بوسك وات بناين إنسان ولدين بدري دونا أما دا دي وات كدايو حللي ويل اللي من كدينين مركا ودفي عن ميدان مرن وحفي عنا كمت جيسان وناجنا ما أيضا أوديارين كوي إذن بدري لها قد حاد مال والبديكتين موسى يا سليمان يعني لحظ ليا وحنلاقي هاي مركا شعب كريس ومالان يوجدهم بإن دتك إن هالعقل جاه فدي أمي يالله خلاص عناد واحد لين ومدلا موقونين كراهين مجرتو مانتا سيدا درادت مجاهدين تيه سنبو حيكا تشوغا وانفلا يقار بدن إلي تشوغان وقار كود اي هادلين وذا ياشا دقن كسالادين تي دوان هادلي داها قداشي سكا صوبحا او توس حالد اذا قوة جها اللهم هالبلغت انتا سنكسو كوبياتن اي سارك مقلدن بي في امان الله.